السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجن سری وا اگاں تک شما منی چینل سبسکرائب نہ کتگے تو پہلا پلیز بیل آئیکن ءِ بٹن بجنے، منی چینل سبسکرائب بکنے اور یہ بالکل فری ہیں۔ امید ہیں شما سجن جوڑ و وش ہیں۔ مرچی من شما واسطہ آرتا پتی گدانی شرے شرے ڈیزائن، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ چونکہ شما زانے کہ ما ڈیلی بیسس انی سرا ویڈیوز اپلوڈ کنی شمے واسطہ، اور شما منا کمنٹ سیکشن توکا گوشگ کت کنے مزید شما چی ٹاپک سرا ویڈیوز لوٹے۔ انو کہ میں سمپل ڈیزائن شما وتی موبائل اسکرین سرا گندگ کت کنے، یہ باز سمپل ہیں، لیکن اشی خاصیت اشی کہ شما لوگا اشی گورا کت کنے، اور اشی علاوہ یہ ڈیزائن ہی مرچا بندا باز فیشن توکا انی ہفت رنگیں پتانی سرا بزاں اے پیم دوچنت۔ بازیں ڈیزائن است، لیکن ایشی را اگر شما آرڈر کنگ بھی لوٹے، گڑا ما لنک را ڈسکرپشن باکس توکا شیئر کتا، شما لنک بچارے۔ اور ایشی علاوہ اے ڈیزائن، بلکہ من شما را وتی پریویس ویڈیو توکا گوشتگ اتوں کہ ہرچ ڈیزائنے کہ شما لوٹے، آئی را آرڈر سرا بنوائنت کت کنے۔ نمبر ہم ما ہما ویڈیو توکا مینشن کتا، ہمشی کہ لنک ڈسکرپشن باکس توکا موجود ہیں۔ یک اے ڈیزائن، اے ڈیزائن منی سک دل مانی، بلے ایشی کہ انچو صاف نہ دوتکا، من لوٹی کہ منی گد سکا صاف دوچگ بہ بی۔ ہمے وجہ چہ انگت تک منا دوچگر نہ رستا۔ اگر شمے نظر توکا کسی ہستیں، گڑا منا لازمی بگوشے۔ اور یک ڈیزائنی اے جو شمے دیما موجود ہیں، اے زرد سرا دوتکا سک خوبصورت لگگ ءَ۔ دیما بھی باز شرے شرے ڈیزائن آ، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی محبت مے واسطہ۔ اور دگہ یک ڈیزائنی ایشی، اے نیوی بلو ءِ سرا ایں۔ اے سیاہ سرا بھی باز وش لگیت، جیسے کہ انو یک پتی ڈیزائن شمارا نظر پیداکیں، اور اے پیمیں ڈیزائن گلابی سرا بھی وش لگی، سیاہ سرا بھی وش لگی اور جمو رنگ سرا بھی سک زیادہ وش لگیت۔ اے جو کچا رنگ بندیکاں، ایشانا مئے کرا جوان رنگ بندیک بھی گوشنتے، جوان رنگ پت بھی گوشنتے، ایشانا ہمے بھی گوشن کہ کچے رنگ بندیک اور کچے رنگ پت۔ اور یک ڈیزائن ایشی دو رنگیں پتانی گنا سک خوبصورت دوتکا۔ اے یک گونڈوئی پشکیں او کانچانی بچارے، کانچی ہم مانیں او پرے بھی ماننتے، سک خوبصورت لگگ ءَ۔ او یک ڈیزائن ایشی شمے دیما موجود ایں، شاید کہ میں پیسرا بھی شیئر کتا بیتے۔ سے رنگیں پتانی سرا باز وشیں وشیں ٹک دوچنتے مرچانا، اے بھی منا سک زیادہ دوست بنتے۔ اے و امبے تاکیں کوانی دوچیں، بلے ہمشی کہ کانچے سر مرچانا دوچگ انت۔ اے بھی پتی دوچیں، لیکن اشی کہ سبک نہیں، سک گران گرانی، کانچی ہم مانیں۔ اور اشی علاوہ کنڈ منی را مرچاں چو سے چار رنگانی سرا دوچگیاں۔ اے ہم وشاں، لیکن ہمشی کہ سکا سبک نیاں۔ ہما گد کہ فل پتی بیتی، سک باز پتی مان بی، آ سبک نہ بیتی۔ ہمے وجہ چہ منا موسٹلی سے رنگ پتانی سرا ٹک بھی دوست بی۔ اور اے پیم کہ انو شما اسکرین سرا گندگ ءَ، اے پیم بھی دوست بی، بلے چو زیادہ اوور بیتے گڑا گران بی، اے پیم منا دوست نہ بیتے۔ لیکن ہر کسی وتی چوائس، اگر شمارا دوست بی، شما